ناظرين هينئر اسان نبي سر ٿر تلاء تي موجود آهيون جتي پاڻي جي تمام گهڻي قلت آهي پري پري کان ماڻهو جيڪي پاڻي ڀرڻ لاء اچن ٿا انهن لاء الاهي سارا مسئلا آهن ۽ ٻيو ته هتي تلاء تي پاڻي جيڪو آهي سو ڪڏهن هوندو آهي ۽ ڪڏهن ڪونه هوندو آهي انهي ڪري پاڻي لاء ماڻهو تمام گهڻا پريشان آهن ڳوٺاڻا هتي موجود آهن ڳوٺن کان سواء ٻئي پاسي کان ماڻهو پاڻي ڀرڻ اچن ٿا انهن سان حال احوال ڪنداسين ته سائين اوهان کي ڪهڙيون تڪليفون آهن پاڻي جي باري ۾ اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪريون ٿا. چاچا ڪهڙا مسئلا آهن پاڻي جا هتي اوهان لاء؟ سائين پاڻي هتي آهي ڪونه وڏي تڪليف آهي ڪو نلڪا ڪو ٻيو ڪو گورنمينٽ ڏي ته اسين ڏاڍا ڏکيا آهيون ٻڌئي جي جهڙا ڪجهه ڪري سگهي ٿي يا نه ٺيڪ آهي اسان بابا ڏاڍا ڏکيا آهيون نه پاڻي نه ٻيو تلاء تي اوري پري رلڻ ۾ ڦرڻ ۾ ڳوٺاڻا ماڻهو سڀ پريشان آهن اها معني حالت ڪا معني پاڻي جي نظرياڻو ڪري ڏيو گورنمينٽ آهي جيڪو نلڪا ڪو ٻيا ٽيا هٿ ڪري ڏيو. سواء اوهان ڪٿان ڪٿان کان پاڻي ڀرڻ ايندا آهيو هتي؟ پاڻي بابا پري کان ٿا اچون ڀرڻ. اڇا کوهن جو پاڻي ڪيئن آهي؟ کوهن جو پاڻي به معني ڪونهي حال ٻڌو بابا. ته اهو کارو آهي مٺو آهي؟ ڪٿي کارو آهي ڪٿي مٺو آهي مڙئي اهو گڏڙ وچڙ آهي. پر تڪليف گهڻي آهي ٻڌي. انهي کان سواء مال لاء اوهان پاڻي جو پورائو ڪيئن ڪندا آهيو؟ مال لاء پوء اهي ٽينڪر ڀريو ويچارا اچي مچي ڪريو پئسا ڀريو پورائي ٿا ڪن ٻيو ڇا ڪن. پاڻي جو تمام گهڻو مسئلو آهي انهي حوالي سان هتي جيڪي رهواسي موجود آهن ۽ پري پري کان جيڪي پاڻي ڀرڻ اچن ٿا انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته ڇا انهن کي هتي پاڻي جون سموريون سهولتون ملن ٿيون. ادا پاڻي توهان ڀرڻ ايندا آهيو پاڻي هتي هر ٽائيم هوندو آهي يا ڪڏهن ڪڏهن اوهان کي ملندو آهي؟ قسمتي هوندو آهي پاڻي ڪيڏي مهل ڪونه هوندو آهي ڪيڏي مهل کاري پاڻي تي گذارو هلايو وڃون ٿا اسان استاد اڌ ليٽر تيل جو ساڙي اسان اچون ٿا هتي پاڻي ڀرڻ بس ڪيڏي مهل واپس خالي وڃون هليا ٿا ڪيڏي مهل ڀريو ٿا وڃون ڪيڏي مهل ڪين تي گذارو هلايو ٿا وڃون پاڻي جي اسان کي سخت ضرورت آهي اسان کي پاڻي اسان وٽ ڪونه آهي سر ان جي ڪري توهان کي چيون ٿا مهرباني ڪري اسان کي پاڻي جي سهولت ڪو ڪري ڏيو هتي اهڙو سسٽم کولي ڏيو جيڪو اسان لاء معنيٰ سڀ ٻار ٻچا سڀ خوش هجن پاڻي لاء اسان سڀ تنگي ۾ آهيون سر. اچا انهي کان سواء اوهان ٿر سان واسطو رکو ٿا ٿر ۾ جتي کوهه آهن انهن جو پاڻي کارو آهي مٺو آهي؟ بس ڪٿي کارو پاڻي آهي ڪٿي مٺو آهي اهو هاڻي ڍير ڪونه ٿي ملي جيڪي ماڻهو الاهي آهن انسان ڪيترو ڀري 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 معنيٰ ڪيڏي مهل خالي اچو ٿا وڃون ڪيڏي مهل ڀري ٿا اچون پاڻي ان جي ڪري معنيٰ ڪو کاري پاڻي تي گذارو هلايو ٿا وڃون اسان ته مهرباني ڪجو اسان تي پاڻي جي سهولت ڪري ڏيو اسان کي مهرباني.